بكم مرة واحدة أخرى معنا في حصتكم ديالكم الجزء الثاني باش نحكيو لكم على واش قاعد واش قاعد ما نحكيو على كاميليون ايوي تصفيقاتكم احسن كان كي ريبريزونت لو جروب جا وحده رماو له الماء قالوا له روح وحدك ما نجيوش معاك حنايا جا وحده باش يحكي لنا على سينجل جديد اللي خرجوا لو جروب والكليب اللي الى كومبان لو سينجل هذا ومعنا ثاني وهبه غانم تحت تصفيقاتكم assistante information et culture à la délégation de l'Union européenne باش نحكيو معاك على المهرجان الاوروبي اسمه هكذا المهرجان الاوروبي في الجزائر الوان اوروبا ليديسيون 17 طبعا 17 واللي راح انطلقت منذ نشوف 9 اللي فات 9 هذاك خلاص ال 21 اللي راهو جاي هذه هي واللي بدات مع بومبينو اي وي اون اورا لوكازيون دي ريفينير الوغ واش راكم كاميليون صافا لاباس بيان صافا لا كولور تاعك ما تبدلش مين داك تبدل نو صافا الوغ لو نوفو سينجل تاعكم الليله الوغ ان كليب ان سينجل خرجوا ديجا بون 2 ans après l'album c'est ça à peu près شحال pratiquement هكذاك presque 2 ans ملي خرجتوا الالبوم الاول تاعكم non l'album الاول c'est en 2011 Ah d'accord, oui. Et oui, c'est vrai. Le deuxième album en 2013. L'album du succès en 2013. Voilà. C'est le premier album. Leila خرجت le 15 février. C'est une chanson اللي درنا فيها لو ستيل تاعنا درنا ان تكست وين احنا توجور اون اساي دو فير كيك شوز دو بروفون c'est-à-dire ميم لو كان ناخذوا ان سوجي ولا ديجا ابوردي مي سي نشوفوه بون اوت فاسون افيك اون اوت نوتر بروبر فاسون دو فير لو ترافاي سا دوني ليها ان سينجل اللي خرجناه والناس عجبهم مي ماذا بينا نزيدو انكور بلوس فوالا وليتو كيما لي جروب تاع الهيكات خلاص صاي دخلتوا في هذيك لا لوجيك اندستريال تاع لا ميوزيك نو سي با فريمون سا سينجل تاع بالعقل نو علاه باسكو ان ترافاي في الالبوم ça prend beaucoup de temps pour préparer un album نقولوا 9 titres ولا 10 titres ولا 11 titres chaque titre عنده sa couleur avec ثاني لو ستيل تاعنا نسيو caméléon c'est-à-dire chaque chanson تكون عندها la couleur ديالها ça prend beaucoup de temps et de concentration, de l'énergie. On va dans la répétition, les concerts et la tournée et tout. ما تقدرش تكمل. Du coup, avec une chanson, c'est mieux عندك هذاك الهواء باش تريسبيري ولا دير حاجة واحدة أخرى ولا حياتك الشخصية ولا واسمو. Et voilà, tu arrives à balancer entre la musique et حوايج واحد أخرين. واش تحبوا استوديو ولا لا سين؟ Les deux. Les deux. صح تحب ستوديو ولا لا سين؟ ما عندكش دروا تريبوندي لي دو. لا سين سهله بزاف لي دو شغل. لي دو سهله. كي تحب الكاطو ولا نو باسكو كاين حبيت نقول لك على ستوديو سي فري عندك الحق مي على ستوديو باسكو لو جروب كاميليون نحبوا نديروا ان ترافاي صديق ومن بعد في لا برودكسيون لا خاطر حنا نديروا لا برودكسيون مي كاين بالك دي جروب ولا لا برودكسيون صديق يكومبوز لا شانسون يكتب لو تكست تاعو ومن بعد لو برودكتور هو يدير لا شانسون حنا نو سي اون في لوتو برودكسيون دوكو لو ترافاي في ستوديو حنا ثاني نديروه سي با البرودكتور اللي يديرو سي لو جروب اللي يدير سي بور سا قلت لك لي دو مي سور سين بيان سور كاين ان اوتر اتموسفير وين حاجه ديك لا شالور مع البوبليك وتعطي لهم لا شونسون اللي حابينها وتوجور هادي انت جيت تغني هادي لا ايمان لا هادي لا رشاني لا البير صغير لا دوكو بيان سور سور سين كاين هذيك كاين حاجه ما تقدرش تكسبريميها ما تقدرش حاجه شابه بزاف من عندكم نروحوا ديريكتومون لوروب اوروبا اللي راح حاضره في الجزائر اوروبا اللي حاضره في الجزائر ما تخافوش كيما كل عام هذه الخطره طبعا 17 ما تقدروش تدوا فيزا في الطبعه هذه تقدروا برك تبروفيتيو من لي سبيكتاكل اي لي سبيكتاكل يونا يا دو لا ميوزيك يا دو تياتر يا دي زيكسبو il y a du cinéma et il y a des expos حبيت نحكيو على هاد l'expo photo avec ce bel ouvrage qui accompagne هاد l'expo photo à dire اللي راهي في قصر الرياس باسيون 23 في الجزائر العاصمه كونستانتين ريغار كروازي culture et patrimoine هاد l'expo هاديه فيها دي فوتوغراف algériens des photographes européens de différents pays d'Europe اللي داروا un petit peu partout في البلاد وجابوا لنا تصاور النظرات تاعهم والرؤيه تاعهم تاع قسنطينه نعم تاع لا فيل تاع قسنطينه بروميير كيسيون لي فوتوغراف اترونجي درتوا لهم سيركوي فيرمي ولا كانوا عندهم دروا يدوروا وين يحبوا باش يديروا ليكسبو نو سيتي با ان سيركوي فيرمي سيتي لو ميم سيركوي بور تو الموند هي في البدايه باش نشرحوا هذا المشروع كيفاش كان هو اساسا اقامه
إقامة مصورين تجمع ما بين مجموعة من المصورين جايين من أوروبا ومجموعة من المصورين من الجزائر. فلربما الإقامة الأولى كانت في 2011 كانت بالعاصمة، وكانت حول أيضا تراث المعماري للجزائر العاصمة. كان اختيار قسنطينة لأنها كانت في منصة الشرف، منصب الشرف عاصمة الثقافة العربية. الثقافة العربية. هكذا في 2014 نهاية 2014 قمنا بالإقامة. في 2015 كانت لنا فرصة أن نقدم هذا العرض الفوتوغرافي في إطار المهرجان السادس عشر، المهرجان الأوروبي بقسنطينة. وهذه المرة لنا الفرصة أن نقدم العمل صورا وكتابا إذن للجمهور الكريم. ما يجدر الذكر أنه معظم المصورين سواء كانوا من اوروبا ولا من الجزائر كانوا في نفس نقولوا الخط، لانهم يديكوفري لا فيل دي قسنطين. المشارك اللي من قسنطينه هو لبيب بن سلامه اللي هو من قسنطينه، من مدينه قسنطينه، والاخرين ثاني كانوا في نفس مرتبه الاوروبيين لاول مره يشوفوا قسنطينه من خلال لوغ اباري فوتو، لوغ ريغار دو فوتوغراف. والموضوع طبعا تراث وثقافه قسنطينه. تنوع كبير هي اللي نتساءلوه في مجال الفوتوغرافيا، هل ممكن أننا نصور التراث اللامادي؟ إذن راح تلقاو مجموعة من الصور اللي تمثل التراث اللامادي، سواء نقول لك لو كونت، لو جو، لي تراديسيون، لا ميوزيك aussi. C'était très intéressant pour eux et pour nous aussi de découvrir le regard pour Constantine. قسنطينة رحتوا لها ولا مازال كاميرا؟ Plusieurs fois, oui. شكون la meilleure ville dans laquelle vous vous êtes produite, c'est laquelle? تقدر تكون قسنطينة، وي. شغل تو سويت قسنطينة، وي بطاقة قسنطينة. وكان ياخذ فخر وهر نوارن بيان وهر. وي. نظن انه احنا في الجزائر كبيره يعني مقارنه بعض البلدان ساحه، وكان تنوع كبير، فلربما دائما كل مدينه تعطي شيء خاص ومتميز لها، طابع تاعها. قسنطينه سيتي تري امبرسيونون سورتو بور لي اوروبيان دو فوار اون فيل سور ان روشي ايمونس. فلربما حنايا ننساو ولا نتناساو ولا نتغاضاو على شيء ولفناه، لكنه رائع. ننساو هذيك لادميراسيون كون بو افوار. فلربما شيء جميل انك تاني من قسنطينه تروح لبجايه تاني صوره اخرى. دونك ما نظنش باللي كاينه اون ميور فيل. فلربما لا ميور رياكسيون بوتيتر. Des fois public, c'est le public, c'est surtout le public. Il y a des lieux où il y a un meilleur public qu'un autre, et c'est tout à fait normal, ça se passe partout ailleurs. En parlant de ville هكذا، المهرجان في الطبعه 17 ديالو راح يكون في عنابه، في بجايه، في وهران، وفي تيزي وزو، ماشي غير في الجزائر العاصمه. في الجزائر العاصمه نعاودوا نذكروا انه راح يكون في قاعه بنو زيدون، قاعه بنو خلدون، دار عبد اللطيف pour l'agence algérienne pour le rayonnement culturel, l'ARC, et pour tout ce qui est résidence et spectacle, et la basilique Notre-Dame d'Afrique, les hauteurs تاع سانتوجي في مدام لافريك. جبل ربي سي لا دوزيام اديسيون وين سا سور دالجي، سي سا. سي لا بروميير فوا سيتي العام اللي فات. داكور. سي لا تروازيام فوا. هو تحدي كبير يعني، وليس فقط لبعثة الاتحاد الأوروبي والدول الأعضاء الممثلة بالجزائر، فأيضا لوزارة الثقافة ومديرية التعاون والتبادل، لأنه يقول لك العرض يختار المكان. وعندك يعني دائما نتكلموا في فرص عديده على اشكال الاماكن اللي نقدروا نقدموا فيها العروض والعروض السينمائيه الى اخره. انا نقول زعمك بصفتي وهبه غنم يعني ماشي كممثله الاتحاد الاوروبي، انه حتى ولو مكان صغير ولا مكان شويه بعيد، هي فرصه لنا اننا نجتمع ونشوفوا فيلم مع بعض، ولا نحضروا حفل وعرض موسيقي او غير ذلك. نشكر كل المؤسسات اللي ساعدونا في هذا الامر. عندك متحف سينما تيزي وزو، متحف سينما بجايه، عندك لو تياتر ريجيونال دوران عبد القادر علوله، لو تياتر ريجيونال اوسي تاع النابه اللي رايحين يستقبلوا عدد من البرامج. هي باسم كل الممثلين الاعضاء لدول الاتحاد الاوروبي
كان ماذا بهم كامل يكونوا حاضرين ايور كالجي. هي المعروف انه المهرجانات الثقافيه من المفروض ومعظم المهرجانات هي متعلقه بمدينه، حتى ننساو اننا نقدم المهرجان بمضمونه ونقولوا مهرجان كان مثلا ممتاز. لكن هذا المهرجان هو مختلف ويبحث على بناء جسور ما بين الثقافات الأوروبية والثقافة الجزائرية، والدليل على ذلك كان هناك مجهود حتى يكون هناك أعمال مشتركة. نلاحظ أنه في هذه الطبعة عندنا une résidence de création musicale، لذلك كان هناك اختيار لدار عبد اللطيف اللي هي أول إقامة فنية بالجزائر ومن قبل الاستقلال. دونك فرصة لنا أننا نكرم هذا المكان ونعطي فرصة لأمال زن وفريق موسيقي انه يتعامل مع ميكايلا غابيتش وروبر باوليك اللي هما يمثلوا دوله النمسا. قلتهم كاميليون ما عيطولهمش باش يخدموا معاهم؟ ان شاء الله ان شاء الله ربما فرصه اخرى. هي في الموسيقى وفي الفن لا ماشي غير قدامه فلربما هو ما كانش يعرفني من قبل حتى توتالا قلت له 2012 كنت وراء مشروع تقديم كاميليون لجمهور تاع لي بيبا مثلا، وكنت في اطار اخر من غير بعثه الاتحاد الاوروبي. هي سي دي سونسيبيليتي. مثلا عندك مانويل هيرميا هو موسيقي جاز يمثل بلجيكا وبعثة والوني بروكسل. سي ان ترومبيتيست اللي اهتم كثيرا بالموسيقى التي تاتي من المشرق، وخاصه وصل حتى تعلم عزف آلة الناي الهندية. اوكي كان حاب يدير مشروع جديد وهو il est connu pour être un maître dans l'improvisation. اذا العرض اساسا اللي راح يكون ان شاء الله بقاعه ابن خلدون راح يكون مع خير الدين ميكاشيش ومجموعه من الموسيقيين البارعين. دونك ما غاديش يمروا حتى على لا كاز ريزيدونس دو كرياسيون، راح تكون كاينه اون امبروفيزاسيون يعني اون بريباراسيون ا ديستانس. سي ان سوبر بون بوف ان شاء الله. ان شاء الله سي با ان ماستر كلاس. il va présenter en fait il va animer un autre jour un masterclass dans une école de musique, parce que le masterclass bien sûr il est adressé déjà à des musiciens, à des professionnels. C'est pas un cours d'initiation, mais ça va être un masterclass sur l'improvisation musicale, parce que finalement, et d'après les connaisseurs de la musique, l'improvisation c'est aussi une technique. C'est-à-dire que les maîtres de l'improvisation, même dans le jazz, ils sont passés par une phase d'apprentissage technique de l'improvisation باش نلحقوا مستوى عالي في l'improvisation. Apprendre à improviser, justement. Ça s'apprend l'improvisation. Je pense même dans le domaine du journalisme. Je pense que vous allez nous en dire. depuis 62, mais bon, c'est notre paire de manches. الحق باش نحكوا شويه على الرياضه مع امين عبد الهاوي في 90 مع امين. تصفيقاتكم. كاين امبيونس شفت الله يا خويا امبيونس فاميليال. كاش امبروفيزاسيون. نعم كاش امبروفيزاسيون. هيا سويون فو وي خليني لي زونتيساج هنايا مسخر عليكم. في كرونيك سبور تاع اليوم رانا نهضروا توجور فوتبول باسكو لا فان سيزون هادي دونك يا بلان ديفينمون. دونك حنهضروا على لي جوار الجيريان انترناسيونال اللي يلعبوا في لي شامبيونا اوروبيان. دونك مور ما هضرنا على اسلام سليماني ورياض محرز، اليوم خيرت لكم نهضروا على 3 جوار اللي يلعبوا دون 3 شامبيونا ديفيرون. نبداو بالاولاني هو سفيان هني. دونك نروحوا لا بلجيك. سفيان هني اللي يلعب في لو كلوب كافي مالين. كافي تاع كافي مالين. دونك هذا العام لو جوار هذايا ماركا 17 بوت، il a même délivré 7 passes décisives les camarades تاعو، وثاني ربح ان تروفي اللي هو لو تروفي لو سوليي ديبان. لو سوليي ديبان qui récompense le meilleur joueur africain dans le championnat belge. Vu les prestations تاعو هذوما، سفيان هني serait très proche على حساب لا بريس بلج من الكلوب تاع اندرليخت. فوالا، وكاين مام ان انتيري من المان يونايتد. نخليكم ديجا ديكوفري اون فيديو تاع سفيان هني في لا سيزون هذه. بروميير فيديو. دونك دوكا من لا بلجيك نروحوا جوست اكوتي، نروحوا لفرنسا، مي نشوفوا ديجا لي زانفيتي تاعنا شكون يتبع الفوت شكون ما يتبعش. الحق تاع من لا بلجيك روحوا فرنسا حين يتبعوك دي اس تي وكذا على الهضره هذه. مولا باك دار بالك في اتونسيون.
شكون يتبع سبور ولا الفوت بارتيكوليرمون؟ انت ما نسقسيكش كاميليون دور علينا كاع لي كلوب كاع لي كلوب بي اس بي اس في لا دوزيام بوزيسيون قلت لكم روحوا لفرنسا نهضروا على رشيد غزال. كاين وحده سمعت بي اس دازت هكا هاي لك هنا كنزاج لازم نشري مانيطه لازم نشري مانيطه ما عنديش مانيطه. دونك نروحوا لفرنسا مع رشيد غزال اللي بون الحمد لله ما خرجش الخوه. دونك رشيد غزال اللي دار اون تري بيل سيزون هذا العام في فرنسا. il a été élu 3e meilleur joueur africain في لا ليغا. خو الجارديان لا خو الاربيتر غزال الجارديان خلونا ما تبعوش غزال مازال دونك غزال اللي ماركا 8 بيوت il a délivré 8 passes décisives وعلى حساب لا بريس سبيسياليزي فرونسيز من البي سوا البي اس جي ولا ميم لونجلتير كاين ويست هام كاين ميم ارسنال et ليفربول qui seraient intéressés. نزيدو نشوفوا رشيد غزال في لا دوزيام فيديو. دونك من دوكا من فرنسا نروحوا لا كرواسي صافا ما يحكمونيش با بروبليم. اه نو صافا لا كرواسي Par نروحوا. contre, tu seras la traite des blanches. Fais gaffe. اوكي Tu seras poursuivi pour ça. دونك دوكا نروحوا منتوج 100% بلادنا الهلال العربي السوداني. السوداني اللي راهو في لا 3 سيزون تاعو خرج من الجزائر. سي با فرونكو الجيريان مشلف دونك فريمون الجزائر. دونك اللي راهو في لا 3 سيزون تاعو مع دينامو زاغريب وهذا العام ربح الدوبلي. دونك ربح لا كوب دو كرواسي وزاد ربح ثاني لو شامبيونا. هذا العام ثاني لا انسكري 14 رياليزاسيون مع الكلوب ديالو سكي ني با ريان. وثاني اون تيرم دو ميركاتو نهضروا على الميركاتو باسكو انا قريب نلحقوا. لا كرواسي بالك سا لا ديرنيير سيزون تاعو تما ويروح لالمان سوا الارتا برلين ولا الانوف 96. نزيدو نكملوا مع سوداني 3 فيديو فيها لي بريستاسيون تاعو تاع هذا العام. دونك كيما رانا شفنا لي 3 جوور هادوما اديسيوني سليماني ومحرز وبون ما نقدرش نهضر عليهم كاع عييتي. رياض دونك انا شفنا بلي لا بلوبار دي انترناسيونال الجيريان داروا دو تري بيل سيزون افيك لور كلوب ريسبكتيف. دونك نتمناو برك البروشان سيليكسيونور ما يكونش كيما لي فات سعدان ضربي سعدان انت لي فات كيف ما يغلقش راسو يلعب كل واحد في لا بوزيسيون تاعو. لا سيمين بروشين نعاودو نرجعوا بالك ما نرجعش وقيل حسن هو يدير لا كرونيك. الي تشاو ميرسي بوكو. امين عبد الله حسين مع امين يعطيك الصحة امين ميرسي بوكو. نعاودو نرجعوا للفيستيفال اوروبيان. لا كيستيون كي فاش اي وي يا اون كيستيون كي فاش لا غالب اون كيستيون كي فاش. في لوفيرتور سي في لوفيرتور جبتو بومبينو. نعم. chanteur connu, reconnu, du Niger, الناس يشقاولوا دو بارتو، دار ان كونسير في طامراست، ترافيرساو الحدود بلا كوارت باش يجيو يشوفوه عاودوا دخلوا، اي با جبتوه لالجي سيتي مانيفيك سيتي جينيال، باغ كونتخ يا يو سا، نشوفوا مع لا ريجي، لا ريجي. On est très déçus forcément parce que on est frustré un peu. Surtout quand... Moi je vais vous dire une chose, les vrais musiciens ils sont là dehors. Ceux qui vivent la musique ils sont là. الشعور نتاعي اللي ما شفتش بمبينو شعور زعما كيشغل حزين زعما بمبينو نحنا نشتوب دايرينه كيشغل الفنان نتاعنا ويمثل التراث التقليدي نتاع التوارق.
بومبينو في بنو زيدون سي اون بوتيت سال جاو الناس دو بارتو كيما اللي شفنا اللي هضر الاخرين جا من طامنا راست باش يشوف بومبينو بون الحق لا صال مغلوقه ما كاش بلايص مالوغوزمون يا يو سيت بوتيت ديسيبسيون دو بوبليك. Tout à fait. Malheureusement, on ne peut pas contenter tout le monde. Ce qui s'est passé, c'est que الاختيار déjà تاع قاعة ابن زيدون ما كانش سهل وكان هناك عدة اعتبارات. نقول له مثلا تحكم نيمبورت كال الجيروا اللي عايشين هنا في الجزائر واللي يتبعوا الاخر الاحداث الثقافيه. ابن خلدون يقول لك مليحه كبيره بصح ما عنديش وين ستاسيوني. تروح باغ اكزومبل لو تhéâtre des bois des arcades, on voulait tenter l'expérience بصح la veille il a plu jusqu'à très tard. C'est vrai que c'est un festival qui est en mois de mai. C'est pas un festival du mois d'août ou là d'un autre mois et c'est pas évident de répondre aux besoins de tout le monde. Faut pas oublier que c'est un festival institutionnel. On ne vend pas de tickets, rien du tout et on a fait une bonne promo et un Bombino c'est un bon groupe. حنا نتمناو ان هذه الفرصه وهذا الاخر الفيتير اللي فات يعطي الاخر فكره ويعطي الشجاعه المنظمين وقت اخرين باش يجيبوه اون بلانير ودون دي ستاد. سمعنا بومبينو يعمر ستاد. ماشي غير يعمر ستاد. سي كيلكان ديكستراوردينير. Il est très connu, c'est une star, mais d'une modestie. Il y a une générosité humaine de cette personne qui est vraiment exceptionnelle. Il faut dire que j'étais là toute la journée pour préparer le truc, etc. Avec toute une équipe, alhamdoulilah, كانوا حاضرين. الناس لحقت من إليزي. الناس لحقت من تما راست، الناس لحقت من بعيد، كانوا تماك على الساعة 3 على الساعة 4 على الساعة 5 على الساعة 6 بدينا على الساعة 7. يعني هناك alors j'aurais bien aimé qu'en même temps vous montriez l'ambiance à l'intérieur de la salle. Parce que je vais vous dire qu'il y a aussi des consignes de sécurité. On ne peut pas remplir une salle jusqu'à ce qu'on prend le risque qu'il se passe des choses pas bien. De toute façon, c'est une salle pour 500 personnes. C'est une salle pour 500 personnes, voilà. C'est clair. On ne peut pas dépasser les 500 personnes. Et encore, il y a parfois un effort qui se fait, mais toujours dans le respect des limites, justement, des consignes de sécurité. L'arabe. Des fois, par exemple, même il y a des gens qui يعطوني une invitation, نعرف روحي بلي ما نقدرش نلحق في الوقت وناس جاو قبلي قلنا دائما هذا هو لو ميساج تاع هذا المهرجان. الاماكن متوفره ما عند vous n'êtes pas obligé d'avoir une invitation. Mais c'est accessible à tout le monde, sans exception. Parce que l'invitation en elle-même, c'est un moyen de promotion aussi. Parce que c'est pas facile. Anna, je fais pas partie du réseau du British Council. Je fais pas forcément partie du réseau du Cervantes parce que ما نقراش الإسبانية في هذا المعهد ولا ما نقراش الإيطالية. هذا ما يعنيش إنه أي شخص منكم يسمع في الإذاعة باللي كاين بومبينو ولا كاين ان جروب واحد آخر ولو فضول. C'est vrai que Bombino c'est une star. On voulait faire fort. C'était un choix de l'ambassadeur qui est fan de lui, c'est Monsieur Marek Skolil. D'ailleurs, il aime tellement le groupe qu'il voulait le présenter lui-même. Donc ça fait خرجنا حتى من إطار الدبلوماسيات ou le protocole habituel, pour vous dire à quel point, justement, la musique ou la culture, c'est quelque chose qui est rassembleur et il n'y a pas de frontières. Et c'est pour ça que, finalement, l'Union européenne a présenté à l'ouverture un groupe qui ne représente pas seulement le Niger, mais la culture aussi algérienne, parce qu'il a vécu longtemps aussi dans le sud, à Tamarasset, et représente une culture subsaharienne. Les gens du Nord, on ne peut pas s'en passer d'ailleurs. C'est vrai, c'est bien vrai. Voilà. إن شاء الله نتمنى نجاح الطبعة 17 المهرجان الأوروبي في الجزائر. أعطينا برك الأماكن اللي حتكون في عنابة في بجاية في وهران وفي تيزي وزو. Ça sera où? Ça va se passer où? Alors, pour Tizi Ouzou, ce sera à la cinémathèque, ce sera avec du cinéma. Aussi, à Béjaïa, ce sera aussi la cinémathèque. Au théâtre régional de Annaba, aussi, avec un spectacle de musique, c'est l'Autriche aussi qui le présente. Excusez-moi, parce qu'il y a quand même pas mal de... Alors, après, je vous donne les liens pour vous connecter et connaître les dates avec précision. Il y a aussi le théâtre régional d'Oran qui accueille Amacho Prada. Il faut dire que l'exposition, elle dure pendant un mois. Donc au Bastion 23, donc à l'heure d'ouverture du Bastion jusqu'au 11 juin, Inch'Allah. Il y a un débat très intéressant qui va traiter justement de l'intégration culturelle et on va dire du modèle européen. Est-ce qu'on peut s'en inspirer? Qu'est-ce qu'il représente comme difficulté? Parce que c'est ça. Avec l'Union européenne, c'est un grand espace. Voilà, il y a des modèles d'intégration et il y a aussi des composantes culturelles, ethniques, communautaires, traditionnelles qui est différente. Mais il y a un rassemblement. Ça va être discuté demain à l'Institut français à 17h avec Anne-Marie Autissier qui est spécialiste des études. Enfin, elle est spécialiste dans les politiques culturelles.
Et elle est professeure aussi à l'Institut européen. Aussi un jeune homme en fait, qui a créé un site très connu en Europe qui s'appelle babelcafé.com et qui va parler de la nouvelle forme de journalisme. Donc c'est un site qui est écrit par des jeunes, pour des jeunes. Donc il va aussi parler de ça. Et il y aura aussi un représentant algérien de la presse algérienne pour justement partager ce débat. نقولوا باللي كل يوم على الساعة 7 سواء الفترة الأولى بقاعة ابن زيدون ولا قاعة ابن خلدون الموسيقى سينما وتhéâtre le week-end, 2 séances déjà. Le petit théâtre, on y revient d'ailleurs avec une très belle pièce de théâtre qui sera présentée par une Finlandaise qui était énormément inspirée par la vie de Mohamed Dib, qui a vécu une partie de sa vie en Finlande. Donc, elle a essayé de reproduire un petit peu son parcours à travers des images qu'elle a prises. Donc, et il y aura aussi en fait un théâtre de l'ombre. Il y a un mélange, une sorte de fusion de plusieurs styles et on va dire domaines artistiques du théâtre de l'ombre et aussi de l'image. Donc, exceptionnellement aussi, ce qui est حاجة جديدة تاني في هذا المهرجان راح يكون لهم عرض بأسواز فيلاج دراريا خاص بهذو الأطفال. في البداية كانت فكرة أننا نحاول أن نضم عروض تاع هذه المسرحية دون دي زيكول بصح كم باغازار الفترة ليست voilà, les examens, etc. Les parents vont être trop responsables pour emmener leurs enfants. Mais voilà, donc il y a plein de rendez-vous. Soyez. Et en bref, باش الناس اللي تتبع فينا تعرف وين تلقى لاجندا والاخر سي D'accord. Alors, kharja.com, c'est nos partenaires. Mais indépendamment de ça, vous pouvez vous connecter directement sur le compte Facebook du Festival européen, Festival culturel européen en Algérie. Et vous aurez toutes les informations, tous les programmes en détail, les présentations, etc. شكرا لك وهبه غانم، شكرا لهذه المعلومات هذه كاع يعطيك. نعاودوا نذكروا طبعه 17 للمهرجان الاوروبي في الجزائر حتى ال 21 ماي. مرحبا بكم. يا تقول انا ما قلتش يا قالت لكم مرحبا بكم. روحوا كاميرون بعث لك سلكت مازال دوك نحكمك وحدك رانا لاحقين. بيان سور كاميرون مازال قاعد معنا باش نحكيو على الليله لو كليب. اون ان اكستري دو كليب اون فينيغا اون شونسون معاك ها فيرسيون اكوستيك. ça va être inédit. غير حنا اللي عندنا فيرسيون باك تعاود تباصوا عليها. اتونسيون. انتم بقاو معنا، راجع لكم بعد الفاصل. ا تو سويت.